саломи гарму самимӣ ба кулли тамошобинони сомонаи ойлатиҷӣ. айни замон мо дар маҳаллаи саховати шаҳри Душанбе қарор дорем ва меҳмони як хонаводае ҳастем, ки дарду аламҳои зиёде доранд. моро муроҷиати як модари аламзадаи тоҷик, муроҷиати як зани беписар, як овчаи бебача ба ин хонадон овардааст. холаи Сафарморо ки 65 сол доранд ва муддати қариб 30 сол мешавад, ки як зиндагии пур аз дард, пур аз ранҷ, пур аз азобро аз сар мегузаронанд, аз забони худашон мешунавем. холаи Сафармо, чӣ шуморо маҷбур кард, ки ба сомонаи ойлатиҷӣ муроҷиат кунед? 29 сола ки ма фақат дар бадармо дар шаҳри Кӯла будем. мисол хонаи хисрмда будам, эварон буд, қатъи оилашон. мо ҷо надоштем. аз сабаб беҷоӣ ба шаҳри Қурғонтепа кӯчида омадем. дар шаҳри Қурғонтепа хай мардакам омон нивоида даромад кор кард. хай соҳиби 9 та фарзанд шудам. шаварам сол 2014 аз дунё мошин задаш гузашт. бебачаем, бехонаем, бедарам, бешавҳарам. дар ваганҳо шиштам, дар садикҳо шиштам, дар берунҳо шиштам. азобҳои сага кашидам. хай чӣ кор кунам? ҳеҷ кас мара дастгирӣ накард. хай ду бародарам дар ҷангҳо мурдак. боз як бародарам дар Федералияи Россияи беморе худаш там 93 давление задаги як тараф шохай. хай оилам боша, фарзандои падарам, ҳар кас ба зиндагии худшона. хай мара ки ёдам мекунад? шаварам дар савдо монтон айрӯи даст киш намон, ки кӯдакҳо бихонанд. хонданишон намонданд. ба ҳамин сабаб кӯдакҳои бечора савдо кардан, чӣ кардан, зиндагиро пеш бурдан. ман Наҷмиддинова Фарида. мо хонаву дар надоштем. мо худмон кӯдакҳои хурдсол ману апам савдогарӣ мекардем, ки яъне барое ки зиндагиро камтарам боша ёрдам кунем. падарам маошаш кам буд, наметавонист ки мақсад зиндагиро таъмин куна ҳама тарафа. аиси пули иҷора мақсад, аиси хурду хӯрока мо кӯдакода зурш намерасид. мо мақсад савдогарӣ мекардем. камакак бор доштем усталча далавирада савдогарӣ мекардем. баъд хай мо натонистем мактаб бихонем. аз сабаби зиндагиро пеш бурдан фикр ғам дарди зиндагӣ ва савдогарӣ то ҳамин синфи чорумона хондем, мактаба партофтем, савдогарӣ кардем ки зиндагӣ пеш биравад. ин модарам 9 та фарзанд дошт, соҳиби 9 фарзанд буд. 4 та писаршон, як духтаршон аз дунё гузаштанд. аз сабаби ки мақсад ҳамин иҷоранишинӣ зиёд кардем. баъзе вақтҳо шид дар вагонҳои хунук зиндагӣ кардем. баъзе вақтҳо шид ки хонаҳои бедард резадам зиндагӣ кардем. кӯдакҳо касал шиданд. ма ба ёд майги додарам касал шид, силфа мегирд. натонист ҳатто ҳамин модари ман ҳамун каса доктор бара лечение кунад. касал шидан, лечение карда натонистам. ҳамин силфа кӯдак касал мурд. 4 та бачаша модарам айдис додага, 1 та духтарша дар ҳамин шаҳри Бохтар. баъд падарам гуфт ки хай соҳиби хона шидан, қин мақсад ба ин маоши ман намешава. ин кори шумо мақсад ил ҳамин хирди хӯрокаи зиндагӣ. ба як хулоса омад ки ҳамин ариза кунам, мақсад дар ҳукумат яъни шаҳри Бохтар ариза кунам. шояд ягон заминаи хонаи тиян ки соҳиби хона шем, мақсад доим дар бадарӣ халос шем. ай ҳамин соли 2009 ҳамин аризабозӣ кардаям ки я дастгирӣ кунам. гуфти гапо то ҳол мора ягон кас модар махмуна аҳвол мо бохабар нашидан, на хона на замин ҳеҷ надодан. мешава шава метем гуфта ваъдаҳои холӣ кардагиан. мо натонистем соҳиби хона шем. кӯдак будам, ба ёд май падарам шавда зангаш задан, кор рафтанда раи калон гуфт мегзарам ай раи мошинира ки якта камази калон ай дур омадаи сарда, я фар дошта я фар не. ҳамихе падарам гуфта мотосикл ай хай мегзарам ки ҳамун камази калон падарма задагиай чанд қарак харидагиай. даже натонистаям рақамшам бигира. ҳамин чанд қа ҳам боис шид ки падари ман маиб дар хона хӯрактагиай, дигар кор рафта натониста. ҳамун задагии камаз падари ман ҷарроҳӣ шид. соли 2014 сол буд ки падарам бо мошин зад вафот кард. мурд аз дунё гузашт. бо зиндагӣ беҳад ба ман ва ин модарам якбора душвортар шид. 4 та духтар мондем, хай шавҳар додан. ҳамамона дар одамои камбағал додан. рости гап ки
камбағал мефаҳма гуфта маро да камбағал доданд. Ман худам соли 2018 сол шавҳар кардам. Як камбағала гуфти гапо гирифта ман. گفتم خیر شاید همین زندگی کنیم یا دیگر فهمی کنیم کار میکنم صاحب خانه میشیم همین در بدری خودم خلاص میشم که تقدیر نصیب مو گفتی گپا همین عروس بازی میکرد بهانه میکرد هرچی میومد مرا میزد بدبینی میکرد به سبب یک سال هم خیلی طاقت کردم شتا خورده و با هم خیلی آدم گفتی گپا نمیشدنی با این فرزندار شدم یا تا بچه کردم این بچه هم کسل دل با این را فهمید که دلش کسله بچه کسلی زایده گفته با یک بورت روزم سید با همین زرد جنگ تو بچه کسلی زایده با همین دیگه طاقت انتاق شد فقط شتا خورده و به سبب مقصد خودش گناهگار ما را به سبب میزنه گفته ما دیگه تاب نیاوردیم جدو شدیم یا دیگری خودم رفتم خانه خواهرچم در کوارتیرش یک خانه مایدهک خطیش میستم گفتم دیگه علاج ندارم پدر ندارم که تای پرم کنه و کود دادر ندارم خطی باید یک خانه مایدهک ایستادم که شوهرش در فدراسیون روسیه کار میکرد یک سال کار کردن آمدن دیگه برای ما در اونجا جای نبود دیگه ما ایزو کشت دیگه ما ای خانه خواهرچم برآمدم قطعی پسرم مایدهک خردسال برآمدم کودک در مادرم میموندم سوادی کافی ندارم یا جا کار کنم خانه های مردم کسی زنگ میزنه من اوبارکه کنی میرم اوبارکه میکنم خیلی 40 سم 50 سمتیان چند سمتیان میام همون پول جمع میکنم پول اجاره میتم جایش میشود که ما نونی خورده نمیاویم برای که من یاسم بالا یاسم میمونم پول اجاره میتم که سر میکنن چند روز دیر میکنی سر میکنن آدمی به خانه در به حد قینه مشکل هیچ کس حساب نمیکنه آدم چی کار بغلطه هیچ کس کار قبول نمیکنه یک حتی پاسپورت به خدمت و شهادتنامه گرفتن به همین چقدر عذابو کشیده هیچ کار نمیکنه ای سببی که خانه و جای زیستی انیق نداری پرپسکا میگه نیستی هیچ که دستگیری نمیکنه صاحبی پاسپورت شدن قینه حتی صاحبی لباسی نو شدن نمیتونیم هیچ وقت همین لباس های مردم پوشیده میگرده کسی که یکان همسایه ها میشناختگی زنگ بزنه که بیا لباس همون هسته یا مایده شدگی یا چشدگی میم همون لباس های کنه و در فرزند بپوشیم شوهر میگه نه خود درکاری نه فرزندی کسالیت میگه بچم هم میگونه میکنه آدم نمیکنه بچم ده خودم نمیتونم حتی دوروی مقصد کسالی دیلای دوروش حتی بعضی وقت گفته نمیتونم یا دورو میگیری یا خوردنی میخری نمیتونم زورم نمیرسه مردک در قینه حالی مزنه کن ای کجا همه زندگی باری وزمی نمیتونم برداشت مانده شدم ای همین کودکیم عذاب بسیار مانده شدم فقط سر در فکر همین به خانگی کی ما صاحب خانه میشیم ای در بداری خلاص میشیم ما هرچند امالی رحمان ای نزدیک هم ندیده باشم که همچون پدروار مهر دارم بسیار سخناشم مجلس برآمده‌اش گوش میکنم بسیار سخنای تاثیر بخش بسیار سخنای راست دارد بسیار مهر دارم با هم جناب عالی محترم علی رحمان بسیار سخنای زیبا میکنم میگه فرزندتون تعلیم تربیه بتین میگه درست گپ میزنن من هم میخوام که فرزند درست تربیه بتم پگه کلان شود به خلق وطن خودش خدمت کنه نه که مرا یه اذیت بسیار میته که سرم فقط در فکر به خانگی مقصد نمیتونم همین فکری بسیار نمیتونم که فرزند خدمت درست تربیت مرا دستگیری کنه ما صاحب خانه و در شویم فکرم دیگه کم اگر راحت شود که ما روز در خانه خودمان زندگی داریم دیگر فکری به خانگی در سرم نیست من همین فرزند من بتونم درست تعلیم تربیه بتونم در یک مکتب مانم بخونه کسلی شدم نمیزاب شدم زبم کلان شده بسیار وقت دل مدرم نمیلرزه دست پاچه میلرزه شرایطی ندارم که من طبابت کنم نیسا به خودم هیچ وقت نمیتونم رسیده چون که همون کاری میکنم هیلا بعضا وقت به خرد خوراکه میرسه یا پول اجاره نشینی کاغذی کم بیزاتی میگم ندارم کاغذ کم بیزاتی کردن نمیتونم ای سببی
جای زیست یعنی نداشتنم نمیتونم. بسیار عذاب کشیدگی هیچ کس باور نمیکنه. درد ما در کی بگم کجا رو موقع یک قیامت کاغذی دنیا داریم در شهر دوشنبه هم مراجعت کردیم در شهر باخترم تا امروز هیچ کس خواه به فرزندی به پسری بچه مادر من ندیدن خواه به شوهریش خاطر نکردن یکم طرف خاطر نکردن که خودم دم اگر نه هم مادرم دم گفتی گپا دستگیری نکردن که صاحب یک خانه شود که خواهی خوب گنده 15 سالی پدرم کار کرده کارگر دولت به امرم اقلا هیچ دم به نظر نگرفتن یکم کس ما را مقصد دستگیری نکرد مادر ما صاحبی خانه رو در شود در سر پیریش که جوره و 4 تا دخترش که جوره نشینی خودش بسیار مشکل در تق میشه و یک همسایه یک تینونه یا شیره یا چی میدروره کودکش در آی میکنه به دستی کودکش خانه کوارتیران کرده و چند گفت بربطه میگه در دلم میگه با کلچه زدن اندی هیچی نیاره کوارتیران کرده کودک میگه چی با و چخمونه کوارتیران کرده میگن چی با همه خانه داره همه نداره میگه بسیار عذاب کردیم حقا در فکرم سرمانه تکذری میمونیم دیلو مونده ترس حاضی پلی کوارتیرم یا حاضی پلی سوید میاد پلی مصرم یا همه اورا ای کجا میتونم آورده و دمی راهی راست باشه ای کجا میری قدر پولیس من محترم جنابی عالی پیشوای ملت محترم امام علی رحمان میخوام که خیلی شاید ما را بشنوه و ببینه ای درد دلی همین مادر پیری ما و ای درد دلی ما با خبر شود شاید ما رو دستگیری کنن. اما دستان 6 ساله آتا ندارم میخوام عجله بالی یک خانه بمونده کسی که ما رو میبینه صاحب کارا بچه ها فرزندان برادران مادرها ما رو میبینه شما دستگیری کنید ما رو یاردم کنید ما رو صاحب خانه صاحب جا و مکان کنید